واجہ، توحید ہما نعمتے کہ آئی وجہ چہ انسان وتا جہنما چہ کشی و جنتا مان کن۔ بلے افسوس کہ انسان ءِ 60 سال زندگی گوستا، 70 سال زندگی گوستا، آ ای چیزا سرپد نئیں کہ مشکلانی حل کنوک اللہ ایں یا علی ایں۔ آ ای چیزا سرپد نئیں کہ اصل مددگار اللہ ایں یا عبدالقادر ایں۔ آ ای چیزا سرپد نئیں کہ رزق دیوک اللہ ایں یا کہ دگہ پیر و فقیراں۔ اللہ اکبر۔ آ ای چیزا ہوں سرپد نئیں کہ علم غیب، غیب علم داروک آ اللہ ءِ صفتے یا کہ ولیانی، اولیائنی یا انبیائنی صفتے۔ وہدے کہ یک مردمے پیدا بی واجہ، آ مات ءِ لاپا چہ ڈرائیوری نہ سکی۔ آ دنیا ءِ توکا کہ ڈرائیوری سکی و ڈرائیور بی پہ وتی لاپ ءِ واسطہ۔ کس انجینئر نبی، پیدا نبی۔ ہمے دنیا ءِ توکا انجینئرنگ ءَ وتی سکی و ڈگری ءَ زیری و انجینئری بی۔ بزنس مین ای 60 سال ءِ زندگی گوازینگ ءِ واسطہ، 70 سال ءِ زندگی گوازینگ ءِ واسطہ آ قانون ءَ سکی، طریقے ءَ سکی، مردمانی گونا تعلقات کاں کہ ما چی وڑا بزنس ءَ بکناں۔ بلے افسوس کہ وتی ہمے لاپا، لاپ ءِ واسطہ دراہیں کارے کتاں دنیا ءَ، بلے وتی ہمے لاپا جہنم ءِ آسا چہ بچارینگ ءِ واسطہ اے مردا ہچ نہ کو۔ وہدے کہ اے مردماں تکلیف کہ آ نزاں کہ ما یا اللہ مدد بگشاں یا کہ یا رسول مدد بگشاں۔ پدا گوشی کہ ای بھی صحیح ہے، آ بھی صحیح ہے۔ تو یا اللہ مدد بھی بگو صحیح ہے، یا علی مدد بگو صحیح ہے، یا رسول اللہ مدد بگو صحیح ہے، درست صحیح ہے۔ تو گوشی کسیا حراب مگو، کسیا، ای معروف ہے گپے، گوشی کسیا حراب مگو، دگرے مذہبا حراب مگو، و وتی مذہبا یلہ مدے، دگرا مگو وتیگا یلہ مدے۔ ای تو گوشی غلط کنگا ہے۔ واجہاں، ای ابو طالب دین بیتا، ابو طالب مذہب بیتا، بلے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دین اے نہیں۔ ما گوشاں، بالکل گوشاں، ہما مردم کہ اللہ سبحانہ و تعالی علاوہ دگہ قبرانی کرا سجدہ کاں، آ شرک کنگا ہیں۔ آ کہ اللہ سبحانہ و تعالی علاوہ دگہ مردگانی کرا مدد لوٹی، آ شرک کنگا ہیں۔ آ کہ اللہ سبحانہ و تعالی ای عقیدہ داری کہ اللہ سبحانہ و تعالی نور گوما نور واجہ نبی صلی اللہ علیہ وسلم جوڑ بیتا، ما گوشاں شرک کنگا ہیں۔ اللہ گوشی، قل هو اللہ احد، اللہ سبحانہ و تعالی یکے، آئی ہچ جز نہیں، آ یکے تہنا ہیں۔ اگا منی ای گپ غلطاں، اگا منی ای گپ ما جرم کنگایاں، گڑا واجہ منا وتی اے جرم قبول اے۔ او ما اللہ ءِ قسما وراں، اے پاکیں مسیت ءِ تہا نشتگاں، ما گوشاں تاک اللہ سبحانہ تعالی منا زندگی داتا، ما اے جرما کناں۔ بگو پرچا؟ پرچا کناں ما اے جرما؟ اگا منی اے کار جرم اے، اگا منی اے کار غلط اے، گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم مکہ ءِ کوہانی سرا اوشتات ءُ گوشت، قولوا لا الہ الا اللہ۔ ہما کہ صنمانی، ہما بتانی عبادت ءَ شما کنگا اتاں، ای غلطاں۔ اتک مکہ ءِ قوم ابو طالب ءِ کرا، گوشتی، ابو طالب، وتی برازتکا سرپد کن کہ مئے معبودا مگوشی۔ ابو طالب پریشان بیت، ریس بیت، شو واجہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ کرا۔ شی بیا، قوم اے ڈولی گپ جنگا ایں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ پاکی چماں چہ پاکی ہرس رتکاں، گوشتی، اے ابو طالب، اے منی ناکو، اگا اے مکہ ءِ قوم اے آسمان ءِ روچا منی دستا بداں، او اے شپ ءِ ماہا منی دومی دستا بداں، یعنی تمامیں نعمتاں منا بداں، منا اللہ ءِ قسمے، ما وتی اے دعوت ءِ توحیدا، ما اے توحید ءِ دعوتا، اے لا الہ الا اللہ ءِ دعوتا یلہ نہ دیاں۔ اللہ اکبر۔ آ پاکیں دعوت، آ لا الہ الا اللہ ءِ دعوت، آ بنیادی دعوت کہ آئی ءِ تہا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ پاکیں ہید مانا، اور ای بنیادی دعوت کہ اشی تہا واجہ نبی صلی اللہ علیہ وسلم پاکیں ہون طائف کوہانی سرا ریچگ بیتگاں، ای پاکیں دعوتا واجہ نبی صلی اللہ علیہ وسلم یل نداں۔ اور ما یک ادنائیں مسلمان، ما ہوں ای مسیت تہا نشتگاں، اللہ سبحانہ و تعالی قسما وراں کہ ای دعوت توحیدا تاک اللہ سبحانہ و تعالی مارا زند داتا، مئے جسم تہا ای ساہ مانے، ما ای دعوت توحیدا یلہ ندئیں۔